علیکم جی، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ اج نی ویڈیو کرنے آں شروع۔ اج جتھے میں کھلتا واں، اے ہے ڈھوک چھپراں پوٹھا شیر۔ اے او جگہ ہے جتھا منگلا ڈیم مطلب آری حدود وچ اچھنا 1240۔ اجے کچھ اس نا ایریا رہنا۔ بقایا دساں، اک گھر ہے اپر، حاجی صدیق چھپراں آلے نا گھر ہے، پوٹھا شیر آلے، انہاں نا گھر اجے ہے۔ بہرحال ہے کہ کوئی اتھے پٹھان فیملی رہنی پئی ہے، او وی ہن سوچ بچار لگے ہوئے کہ کتھا جاؤں، کیونکہ پانی تاں ویسے ہی 1240 جیڑا اچھنا نا، انہاں نے بیڑا کراس کری جانا۔ او وی تساں دساں۔ باقی اے اوور آل جیڑی پانی جیڑا ہے نا، ادھر کافی حد تک اپر اچھنا پیا، نالے دڑو دڑ چڑھنا پیا۔ انشاءاللہ بعد وچ تساں کی ڈرون کلپ وی دساں، او وی تساں تکیا۔ انشاءاللہ او اساں بنائے نو، پوٹھا بنگش نے بننے جیاں کھڑیا۔ ادھر ڈھوک مولوی ڈنڈے آلی، مڑی کسراں وچ اچھنا، چھپراں تاں خیر اچھنا جتھوں ڈالیا اساں۔ باقی تساں کی دسنے آں، اے پرانا گھر سی اتھے، چھپراں آلے نے۔ انہاں نی کوئی تھوڑی جہی رہی گئی بلڈنگ، اے وی تقریباً ہن پانیاں وچ جیڑی ہے نا، انہاں نے اگے پچھے پانی پھری گیا۔ دیکھ سکتے ہو، تکو کس طرح پانی گول مول پھریا تے اک ککرا نا بوٹا۔ باقی ادھر باڑی پہ چڑھی ہے اس پاسوں وی۔ اے گھر ہے پر جس نی میں گل کری رہیا ساں، اے تھوڑا جہا اپر جساں تساں کی کیمرہ مارساں انشاءاللہ۔ اے کوئی صورت حال ہے۔ اے راستہ سی جیڑا بن جانا، اے وی بند ہوئی گیا۔ ہن جلے آں واپس گڈی آلے پاسے، کیونکہ اے جی سٹوری سی ہے، اے کوئی گلاں سے میں چلو تساں کی دسی اوڑاں، انفارمیشن دئی اوڑاں کہ پانی بالکل ہی چھپراں نزدیک آئی گیا۔ اے آکھو انہاں نا اے پرانا کھوہ، جس طرح اے گراں اجڑیا سی، اے ہے کھوہ انہاں نا۔ اتھوں پانی پھرنے سے، ہن وی پٹھاناں کو رسے شسے لمکائے ہوئے، تاں پانی شانی اتھوں پینے۔ اے ٹینکی سی اس نی، جے گراں کی اگے پانی سپلائی ہونا سی، جتھوں سٹور ہونا سی پانی، مڑی اگے گراں جانا سی۔ اے ٹوٹا رہی گیا باڑی نا خالی۔ اے تو تقریباً مائی شکا کوئی 5، 6 دیہاڑے لگی جاسن، کیونکہ چڑھائی ہے۔ تے اے گھر ہے انہاں نا۔ اس پانی اتھوں پھری تے ادھروں وی پھری تے اچھنا اس روڈا پر، تے اس جگہ نال لگنا پانی۔ اے نال، اے جتنی جگہ نال آڑی نال پانی چ بجنا، اس تو اوپر نہیں چلنا، اس باڑی چ نہیں جانا۔ تے جنوں تکو کیا ہونا۔ تے اس کندھا نے تقریباً اتنا اتنا پانی رہنا اوپر، اتنا اتنا تقریباً آئی سکنے ہو کہ فٹ یا 1.5 فٹ پانی اس دیوار نال، مطلب بیڑا شیڑا تو پھری تے اچھنا سارا۔ ادھروں ہی چڑھنا تے ادھروں ہی اچھنا، دوواں پاسوں گھیرا ماری کنا اس کی۔ باقی ہے جی کہ تساں تکو ہن ڈرون کلپ، تے میکی دیو اجازت۔ اللہ سوہنے نے حوالے، انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو تک۔ اللہ نے حوالے جی۔